السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، أرحب بكم في حصة جديدة من حصص مادة الرياضيات من مستوى السنة الأولى بكالوريا شعبة العلوم الرياضية، وبالضبط الدرس ديال لي زونسومبل. alors aujourd'hui غادي نديرو واحد المجموعة ديال التمارين يوم ميم طون نذكرو بالقواعد ولا الخاصيات لي بروبر يوتيوب، يعني لي ريغل اللي نقدروا نستعملوهم في هاد لي زيكزيرسيس. داكوغ، اون كومونس بار ليكزيرسيس 1. Soit A et B, deux ensembles tels que A, c'est l'ensemble des X qui appartient à A, tel que la valeur absolue de X plus 2 inférieure strictement à 1, et B, la valeur de l'intervalle moins 3 moins 1. Question, montrer que A égale à B. Yani, ça veut dire montrer que l'ensemble A égale à l'ensemble B. Très bien. D'accord, par le cas, il y a un peu de l'égalité. Maintenant, on voit l'ensemble A, il est égal. C'est égal à l'ensemble B. Ça signifie quoi? Que l'ensemble A, il est inclus dans B. Et l'ensemble B, il est inclus dans A. Par définition, A égale à B, c'est-à-dire qu'il y a A inclus dans B. Il y a un ensemble de A qui est fait B. Et B, il est inclus dans A. Il y a un ensemble qui est fait B, il y a un qui est fait A. Ça veut dire qu'il y a une égalité. D'accord? Quelle est la définition? A égale à B, ça veut dire quoi? C'est équivalent de dire que, quel que soit X appartient à A, ça est équivalent de dire que X aussi appartient à B. D'accord? Donc, A égale à B, ça veut dire, il a dit que l'élément X appartient à A, ça est équivalent de dire que X aussi appartient à B. D'accord? Ou bien, si X appartient à B, c'est équivalent de dire que X appartient à A. Donc, on va te montrer que A égale à B. On dit juste que je vais te dire que A inclut dans B et B inclut dans A. Ou on va te dire que B des équivalences. On va te dire que l'élément X appartient à A. On va te dire que par équivalence qu'il appartient à B. Ou l'axe X appartient à B. On va te dire que des équivalences qu'il appartient à A. B, l'ensemble B est واضح. Il y a de l'intervalle. Mais l'ensemble A est واضح. Les éléments d'A sont واضح. Donc, c'est mieux de prendre un x qui appartient à A, et à la fin, c'est avec x qui appartient à B. Ça veut dire le cas compris entre moins 3 et moins 1. Donc, qui fait cette la réponse d'elle? Je vous mets à l'heure d'aller. On dit x appartient à A, c'est équivalent de dire quoi? Fini A, il y a dit. Donc, maintenant que x appartient à A, et x appartient à A, ben, je te mise. تتميز بهذه الرولاسيون كاع لي زيليمون اللي كاين في ا راه تتميزو بهذه العلاقه الرياضيه. دونك ملي نقول اكس ابارتي ا سافو دير ان لا فالور ابسو ديال اكس بلس 2 لا فالور ابسو ديال اكس بلس 2 الى انفيرور ستريكتومون اي عنصر كاين في ا فهو تحقق هاد لينيغاليتي ايكيفالون. انا نمشي بلي زيكيفالون حتى نوصل x appartient b. سافو دير خصني نوصل ان x كومبري اونتر موان 3 اي موان 1. نلقى x محصور بين ناقص 3 ناقص 1 سافو دير x appartient à l'interval سافو دير x appartient b واني ساليت. هنا لا فالور ابسولي صغر من واحد العدد موجة. نطبقو واحد القاعدة ملي تنحيد لا فالور ابسولي تندير x بلس 2 انفيرور ستريكتومون 1 اي سوبيرور ستريكتومون لوبوزي ديال 1 اللي هو موان 1. باش يبقى ليا غير لونكادغمون ديال اكس نحيد هاد جوج نقص جوج من هنا ومن هنا ومن هنا. دونك هنا تولي موان 1 موان 2 هنا لا نقص جوج تبقى غير اكس وهنايا موان 2. اذا في الاخر شنو يولي عندي موان 1 موان 2 سي موان 3 و 1 موان 2 سي موان 1. اكس لقيتها كومبري اونتر موان 3 و موان 1 سافو دي اكس راه ابارتيان لانترفال موان 3 موان 1. وهذا الانترفال سي اكزاكتومون لونسومبل بي سا ايكيفالون دو دي كو اكس ابارتيان ا لونسومبل بي. دونك جي كومونسي بار بروندر ان اليمون اكس ابارتيان ا اي بار ايكيفالونس جي تروفي كو اكس ابارتيان اوسي ا بي. هنا نقدر نقول الوغ بيان دونك ا ايغال ا بي. جواب تاع لا كيسيون. داكوغ تري بيان. دونك عندنا لو شوا اما تنجاوبو بهذه الطريقه هذه اولا بغيت نبين واحد لونسومبل ايغال لونسومبل وهادشي غادي نشوفو في دوطخ اكزيرسيس. نقدر نمشي نبين ان ا انكلو دون بي ونمشي نبين عاوتاني بي انكلو دون ا. وباش نبين ان ا انكلو دون بي كناخذ واحد ليليمون اكس ابارتيان ا وخصني نبينو ابارتيان بي. ونفس الشيء عاوتاني هنايا ناخذ واحد ليليمون ابارتيان بي ونمشي نبينو انا ابارتيان ا. داكوغ دونك اون باس على اكزيرسيس 2.
شنو عندي في ليكزارسيس 2؟ اكريغ اون اكستنسيون ا ان تار بي تيل كو بي فوالا شنو لونسومبل بي هي لونسومبل ا هي فينال. هنا طلبوا مني لانترسيكسيون. شنو هي بعدا لانترسيكسيون؟ لانترسيكسيون ديال دو زونسومبل سا فو دير لي زيليمون كومان اللي كاينين في ا وفي بي، يعني العناصر المشتركه اللي كاينين في ا وفي بي. انا ملي تنشوف بي الي تيكري اون كومبريونسيون، مكتوبه اون كومبريونسيون، يعني لي زيليمون هنا ما كي اصلا كاينين كثار هنايا لي زونتي ريلاتيف صغار من ثلاثه، واش محدودين؟ كاين بزاف. و ا ايضا تاهي مكتوبه اون كومبريونسيون، يعني هذوك لي زيليمون ديالها معرفين بواحد العلاقه اللي هي هذه لافار ابسولو ديال اكس موان زان انفيريو ستريكت موان تخوا. دونك انا شنو غادي نمشي ندير؟ لي زيليمون ديال بي راه باينين، هما لي زونتي ريلاتيف صغار من ثلاثه، ثلاثه جوج واحد صفر ناقص واحد اكسيتيرا، ولكن لي زيليمون دو ا مازال ما باينينش. غادي نمشي بعدا نحدد لي زيليمون دو ا. دونك شنو غادي نمشي ندير هنايا؟ تبع معايا الله يرضي عليكم. عندنا ا باش نعرف لي زيليمون دو ا، اون باش نعرف لي زيليمون دو ا اون ديتاي نمشي نكتب ا اون اكستنسيون. اون اكري A en extension. D'accord? Donc, je vais écrire A en extension, comme je l'ai dit, je vais encadrer X. X, au moins les éléments de A. Donc, on a la valeur absolue de X moins 1, ça va être 3. Ça veut dire que X moins 1 comprend entre 3 et moins 3. Donc, on a la valeur absolue de X moins 1, ça va être 3. هنا نزيد واحد باش نتخلص من ناقص واحد، نزيد واحد هنا وهنا وهنا، هنا زدت واحد تبقى لي غير موان دو، هنا تبقى لي إكس، وثلاثة زائد واحد هنا تولي أربعة. دونك لي زيليمون، إذن ألو هنا أ في هاد الحالة شنو غيولي؟ أ راه غادي يكون هو لانترفال موان دو كاتر، إذن أنا كتبت أ أون إكستنسيون، إي أون أوسي، إي أون أوسي، بي شناهيا؟ B a x appartient à z, tel que quoi x inférieur à 3. Donc, a inter b, qu'il y a d'abord une sentence a inter b en extension. Si je fais les éléments qui sont en a ou b en même temps. Tout d'abord, on a a qui est un nombre dans l'intervalle, qui est un nombre réel. Mais si on a inter b, b fait des antirelatifs. Donc, on va regarder les antirelatifs qui sont en b ou qui sont en a. On a pris, par exemple, il a pris 3. 3 qui est là. Qui est là ou là. Donc, il y a 3 qui est là. اللي قل من 3 2 كاين هنا وهنا فوالا 1 كاين هنا وكاين هنا تري بيان 0 كاين بيناتهم بجوج موان 1 كاين هنا وكاين هنا موان 2 كاين هنا ولكن ما كاينش هنايا هنا دونك هنا في هذه الحاله غادي ناخذ غير لي زونتي ريلاتيف اللي هما صغار من 3 اي كي سون كومبري انتر موان 2 و 4 دونك جوسكا موان 2 وتنوقف. دابا كتبت كاع لي زاليمون كومان لي كاينين في هاد لانترفال وكاينين في بي، وهاد لي زاليمون ضروري خصهم يكونو دي زونتي غولاتيف لأنه بي فيها غير لي زونتي غولاتيف، دونك الأعداد هي مشتركة خص ضروري تكون دي زونتي غولاتيف سينو راه مغاديش تكون كاينة في بي، حنا خاصنا دي زاليمون لي كاينين أ في بي، دونك لي زونتي غولاتيف لي تيحقو ليا هاد الشرط أنهم صغار من ثلاثة وانهم كومبري اونتر موان 2 و 4 هما هاد لي زيليمون اللي كتبت هنايا. دونك جي كري ا انتر بي اون اكستنسيون اللي كتبتها بالتفصيل فيها 5 اليمون. داكوغ تري بيان جو باس على ليكزارسيس 3 اي باغمي لي زيكزارسيس اللي تيتحطو في لي دوفوار بزاف. اكزارسيس 3 عطيني لونسومبل ان ما هي اللي تيكري اون اكستنسيون او باردون اون كومبريونسيون هما لي زونتيرو ناتورال نسميهم اكس تيحقوا لي هاد غولاسيون هادي وبيان هاد لينيغاليتي ان ايضا لي زيليمون ديالها هما لي زونتي ناتورال لي تيحقوا لي هاد البروبريتي سافزير خاص هاد الفراكسيون تكون ابارتيان ان
بمعنى ان هذا الشيء اللي كاين الفوق خصو يكون ملتيبل ديال هذا، ضروري باش يكون هذا الفراكسيون ابارتيان ان. طالبين مني ديتيرميني ام انتر ان اي ام يونيو ان. هنا الا بغينا نحدو لانترسيكسيون ديال ام ان و ام ولا غينيو ديال ام و ان، ضروري هاد ام و ان نمشي نعرفهم بعدا اون اكستنسيون. هادي عقل ولا ديما تيقول لك واحد دو زونسومبل هما عاطينهم لك اون كومبريونسيون، طالبين منك تلقاهم ليا لانترسيكسيون ديال هادوك لي دو زونسومبل لا غينيو ديالهم، ضروري هادي دو زونسومبل تمشي تكتبهم اون اكستنسيون، وهاديك الساعة تيسهل عليك تلقى لانترسيكسيون ديالهم لا غينيو. لانترسيكسيون حنا عرفناها راه هي هي لي زيليمون كومون اللي كاين هنا وهنا، ولا غينيو كناخدو كاع لي زيليمون اللي كاين هنا زائد لي زيليمون اللي كاين هنايا، وملي تنكتبو الا بان ليا شي عدد كاين هنا وهنا ما نكتبوش جوج مرات متكرر، تنكتبو غير مره واحده سي تو. دونك ام اونيو ان كنجمعو لي زيليمون كاملين سواء اللي كاين هنا ولا اللي كاين هنا، غير الا كان شي عدد كاين هنا وهنا تنكتبو غير مره واحده. تري بيان، دونك دابا شنو غادي نمشي ندير؟ خاصني نمشي نكتب ام و ان اون اكستنسيون، اون اكري ام اون اكستنسيون. دونك باش نكتب ام اون اكستنسيون غادي نمشي لهادي، هادي نحاول نحل هاد لينيغاليتي هادي، اون ا 3x موان 5 سور 2 انفيريور ا 5 ايكيفالون، نحيد هاد الكسر نضرب هنا في 2 هنا في 2، الا ضربت هنا في 2 هادشي مع 2 غتبقى لي غير 3x موان 5، ولا ضربت هنا في 2 غتولي 10، ضربت في 2 انا بوزيتيف دونك لوردر ما تشونجاش، سي ايكيفالون دو دير 3x غتبقى في هاد البلاصه موان 5 نحاولو نرجع لاخرى تولي بلوس 5، 10 بلوس 5 سي 15، هنايا تولي عندنا x انفيريور 15 سور 3، اي 15 سور 3 سي اكزاكتومون 5 غير باش ما نضيعش الوقت. D'accord, 15 sur 3, c'est exactement 5. Donc, je n'ai pas les antinaturels, les moins inférieurs à 5. Alors, l'ensemble n, les antinaturels, les moins inférieurs à 5, c'est exactement 0. 1, 2, 3, 4, 5, c'est égal. Les non, on a égal, et 5. On accepte m en extension. D'accord? Je vais vous appeler n. On a n l'ensemble n كان فرق باش هاد n اللي عندنا هنايا لونسومبل شتو كيفاش تنعبرو عليها، هذا غير النوتاسيون، هذه غير تسميه لهاد هادي اونسومبل سميتها n، ماشي هي هاد n اللي عندنا، هاد n هذا كتكتب بهاد الشكل هذا، واحد جوج خطوط متوازين هكا تنهبط هكا عقل عليها. عندنا x appartient à n tel que x plus 9 sur x plus 3 appartient à n. Donc, si madame, je suis à l'ensemble, donc c'est en extension. On écrit n en extension. Donc, moi, je vais écrire n en extension, je vais dire n est à l'aide de comme je l'ai dit, comme je l'ai dit, les valeurs de x, d'un ordinaire, لي زيليمون دي ان راه هما لي زيكس لي ابارتين كلهم تنسموهم اكس، ولي تيفيريفيو ليا هاد البروبريتي. دونك غادي نمشي نقلب على لي زونتي ناتورال بوسيبل بور اكس بور افوار هاد الفراكسيون ابارتين ان، باش يولي هاد الفراكسيون ابارتين خاص يكون هذا ملتيبل ديال هذا. دونك شنو تندير الطريقه شفتوها في الترون كومان بخومييغ شابيتر ديال الترون كومان، ممكن ترجعوا لا شين الشابتر الاول ديال لي زونتي لونسومبل ان اي نوسيون دو باز اون اريتميتيك، راني داير واحد دو زيكزيرسيس على هاد كيفاش تلقى هاد لي فالور دو اكس باش يكون هاد الفراكسيون ابارتيان، يمكن لكم ترجعوا لا شين تمشوا للترون كوما وغادي تلقاو داكشي اللي بغيتو. اكس بلس 9 سور اكس بلس 3 باش تكون هادي ابارتيان ان خاص هادشي اللي كاين الفوق يكون ملتيبل ديال هذا. نتوما الله يرضيكم فين ما تعطاكم واحد الكسر بحال هكايا وبغيت تقلبوا على لي فالور ديال اكس باش هاد الكسر يكون ابارتيان ان، ديما تعطاتكم شي كتاب بحالك حاولوا بصفه عامه تعطاتكم شي كتاب بحالك ا اكس زائد بي على سي اكس زائد دي، ديما حاولوا تكتبوا سو سيت فورم الفا واحد العدد زائد واحد العدد نسميه بيتا على
سي اكس زائد. الا قدرتوا هذه الكتابه تكتبوها على هذا الشكل، راك جاوبتوا على لا كيسيون. كان درت ندير هذه اكس بلس 9 نحاولت اكس بلس 3 نبين الفوق، تبان عندي هنا الفوق. دونك شنو ندير؟ بلس 9 نقدر نديرها هي 3 بلس 6، 3 بلس 6 سي 9. دابا شو ولات تبان لي هذه اكس بلس 3 هي ولات تبان لي الفوق. علاش بينت الفوق؟ باش نفرق الكاس، نشد هذا كامل نقسمه على هذا، اكس بلس 3 سور اكس بلس 3 بلس هاد 6 على اكس بلس 3. هادي على هادي هذا عطينا 1، تبقى لي غير 6 سور اكس بلس 3. الوغ بور كو اكس بلس 9 سور اكس بلس 3 ابارتيان ان، خاص هادشي كامل يكون ابارتيان ان. هذا ديجا راه ابارتيان ان، بقى لي غير هذا خاصو يكون ابارتيان ان. وباش هادي يكون ابارتيان ان، خاص هاد اكس بلس 3 يكون ديفيزور ديال 6. الفو اكس بلس 3 سوا ديفيزور دو 6، ça veut dire 6 est un multiple de l'aide. D'où, bien donc, je me diviseur de 6, qu'il y en a 1, 2, 3 ou 6. Ça veut dire que x plus 3, il me rédit 1, ou x plus 3, il me rédit 2, ou x plus 3, il me rédit 3, ou x plus 3, il me rédit 6. Donc il y en a 4 possibilités, il y en a 4 diviseurs, 1, 2, 3 et 6. Quand tu as le moindre, tu vas dire les valeurs de x. Bien sûr, il y en a 3 en haut de la jarre, tu dis 1, 3, tu dis il y en a 2. C'est impossible. Alors c'est impossible. Alors on va prendre les anti-naturels, c'est pas anti-naturel, c'est anti-relatif, négatif, exactement. هنا عاوتاني 3 نحول الجهة الأخرى تولي إكس إيكال 2 موان 3 سي موان زان، هادي حتى هي القيمة إمبوسيبل، حنا خدامين غير في إن. أو إكس إيكال كوا 3 نحول الجهة الأخرى تولي 3 موان 3 سي زيرو، هادي بوسيبل. و 3 نحول الجهة الأخرى تولي إكس إيكال 6 موان 3 سي 3، هادي حتى هي بوسيبل. دونك باش يكون هاد الفراكسيون تكون أبارتيان إن، il suffit un x quand il faut que x soit égal à 0 bien 3. Ça veut dire que nous avons les valeurs de x ou les éléments de 1, 2, les éléments de 1, les éléments naturels, les radicaux liés à la fraction qui appartiennent à l'alqueïte 0, 3. 0, 3. Deux éléments. D'abord, nous avons حددت لي زينمون ديال ام وحددت لي زينمون ديال ان، غادي يسهل عليا نلقى لا غينيون لانترسيكسيون. دونك دابا شنو نقول؟ ام انتر ان، شنو هما لي زينمون اللي كاينين في ام و ان؟ ها هما لي زينمون ديال ان وها هما لي زينمون ديال ان. 0 و 3 تيبان ليا كاينين هنا وهنا، دونك لي زينمون اللي كاينين في ام و ان هما 0 و 3 ولا غينيون، هما الاعداد اللي كاينين في ام وكاين حتى في ان. الاعداد اللي كاين في ام نكتبهم كاملين، 0 1 2 3 4 5، ونضيف لهم اللي كاين في ان. اللي كاين في ان 0 3، وهاد 0 3 ديجا كتبتهم، ما نعاودش نكررها مع الثاني هنايا. دونك صافي تناخذوا غير هاد لي زيرو. دونك هاني حددت لانترسيكسيون، حددت لا غينيون، امور بسيطه جدا. اون باس على كاتريام اكزرسيس. Voilà, le quatrième exercice est très important. Ce sont des propriétés. L'idée est une démonstration, soit en classe ou en devoir. Soit A, B, C, 3, partez dans E. Voilà. Radi nadar ala chi qawaid la dalikum li huma andhom alaqa bi l'intersection et la réunion. On va nجاوبو على l'exercice 4. D'accord ? شنو هما القواعد؟ غادي ناخذ مثلا واحد لونسومبل او، داكوغ، هادي واحد لونسومبل او، وغادي ناخذ واحد لونسومبل ا، مثلا
ناخذ A هي هذه وناخذ B هي هذه هذه B داكوغ إذا على A انكلو دون B و A و B بجوجهم راه انكلو دون لونسومبل E تخي بيان ناخدو واحد دو زونسومبل باغ اكزومبل A وناخدو واحد لونسومبل B هادي باغ اكزومبل A وهادي وهادي B ملي تنقول لك A انتر B A انتر B هذا راه الدياغرام دو فان إلا قلت لك الانترسيكسيون ديال A اي B راه تنهضر على لي زيليمون اللي كاين هنا هاد الجزء هذا اللي لونت هنا دابا راه فيه لي زيليمون دو A و دو B داكوغ اما ملي تنهضر على A اونيون B راه نلونو كلشي نلون هاد الجهة هادي ونلون هنا نلون كلشي يعني كاع لي زيليمون اللي كاين في A و في B داكوغ حاجة مهمة الله يرضي عليكم توجور لانترسيكسيون ديال A و B توجور انكلي دون A شوف هاد الشكل هذا واش لانترسيكسيون ديال A و B واش كاينه في A ولا لا يعني هاد الجزء هذا اللي لونت اللي هو لانترسيكسيون ديال A و B واش كاين في لونسومبل A ولا لا كاين اي او سي A انتر B راه انكلي او سي حتى دون B هاد الجزء اللي لونت راه كاين حتى في B دونك دابخي هاد الدياغرام دو فان راه كلشي تري كلير دونك هادي عقلوا عليها قاعده لانترسيكسيون ديال دو زونسومبل ديما انكلي سوا دون A سوا دون B داكوغ قاعدة تحفظ هادي لانترسيكسيون ديال دو زونسومبل راه انكلي دون وحدة فيهم A انتر B راه انكلي دون A A انتر B اوسي انكلي دون B في الشكل راه كلشي واضح دونك هادو قواعد تحفظوا الله يرضي عليكم A انتر A قاعدة هادي تعقلوا عليها A انتر A تكون عندنا واحد لونسومبل لانترسيكسيون مع نفسها توجور سي A داكوغ قاعدة أخرى A انتر لونسومبل فيد أي مجموعة راه فيها لونسومبل فيد دونك لانترسيكسيون ديال شي مجموعة مع لونسومبل فيد سي توجور لونسومبل فيد لأن هاد لونسومبل فيد راه كاينة في هاد المجموعة A دونك A واحد المجموعة A انتر لونسومبل فيد سي لونسومبل فيد قاعدة هي تحفظ A انتر B إيكال B انتر A هنا اللي بغيت نقول هو أن هاد لانترسيكسيون إلي كوميتاتيف A انتر B سي إيكال A B انتر A بحال دوك قلت لك 3 في 4 راه هي 4 في 3 داكوغ إذا هنا عندنا لا كوميتاتيفيتي ديال لانترسيكسيون دي زونسومبل تخي بيان قاعدة أخرى عندنا A انتر B انتر C هاد الكتابة هادي إلا حولنا هاد الأقواس جبناهم هنايا تيبقى داكشي صحيح A انتر B انتر C داكوغ إذا الأقواس إلا جبتهم من هنا عندنا غير انترسيكسيون جبتهم من هنا جبتهم من هنا الأمور تتبقى صحيحة شوف نفس الرمز انتر انتر ماشي هنا انتر هنا اينيون نو تتكون عندنا نفس رمز اللي هو لانترسيكسيون عندي الحق هاد الاقواس اللي عندي تخوا اونسومبل عندي هاد الاقواس اللي كانوا هنا نقدر نجيبهم هنايا وندير ا انتر بي داخل الاقواس داكوغ دونك هادشي نعقل عليه الله يرضي عليكم ثم كاين عندنا واحد القاعده اللي غادي نبينوها ان شاء الله هنايا وهي هادي ا انتر بي ايكال ا سا ايكيفالون دو دير كو ا انكلو دون بي نشوفها في الدياغرام تبان لنا واضحه ا انتر بي إيكال A تخيلوا لو كان عندنا ناخدو هاد الشكل هذا لانترسيكسيون ديال A و B شوفوا لانترسيكسيون ديال A و B هادي هي B شنو هما لي زيليمون اللي كاينين في A و في B سي اكزاكتومون اللي كاينين في A العناصر اللي كاينين في A راه كاينين في A و اون طون كاينين في B دونك بويسكو لانترسيكسيون ديال A و B هي A سا ايكيفالون هادشي واضح في الشكل ان A انكلودون B وراه واضح ان A راه انكلودون B
دونك هادي ممكن تعطيكم ديروا لها ديمونستراسيون في الدوفوار وغادي نحاولوا نديمونطرو عليها دابا. مي نمشي نهضر عاوتاني على قواعد تما مرتبطين بلا غيونيون. هضرت على القواعد ديال لانترسيكسيون، دابا نهضر على قواعد اللي مرتبطين بلا غيونيون. ا اونيون بي، الى هضرت على ا اونيون بي غتنلون كلشي، لي زيليمون اللي كاين في ا واللي كاين في بي. داكوغ، دونك الى عندنا هاد لي دو زونسومبل ا اونيون بي راه هادشي كامل اللي لونت. داكوغ، ا اونيون بي الى خديت ا واش يمكن ليا نقول ان ا انكلي دون ا اونيون بي؟ وي سي جوست. الى شفت في الشكل هنايا هاد ا راه كاينه في ا اونيون بي، لونسومبل ا راه موجوده في هاد الجزء اللي لونت كامل. دونك هادي قاعده تحفظوها، ا الي تانكلي دون ا اونيون بي، اي بي اوسي الي تانكلي دون لا غيونيون ديال ا اونيون بي. بي تا هي هاد بي هادي راه كاينه في لونسومبل ا اونيون بي. دونك هادو قواعد نعقلو ليهم. A il est toujours inclus dans la réunion de A ou chez Mjmoa Akhra. Ou B toujours il est inclus dans la réunion de B ou chez Mjmoa Akhra. D'accord ? Maintenant, on a trois ensemble. Maintenant, X, Y, Z. Maintenant, X sera inclus dans X union chez Mjmoa Akhra Z. Maintenant, on a des règles. On a le droit de se servir pour les exercices. D'accord ? Très bien. A union B ou bien A union A, ou bien je fais A inter A c'est A, ou A union A c'est aussi A. Et A union l'ensemble vide, ou bien A inter l'ensemble vide c'est l'ensemble vide. Mais maintenant A union l'ensemble vide, on a tout qu'on y a toujours. L'ensemble union l'ensemble vide c'est A. A a fait, regarde les éléments qui sont là, voilà. L'ensemble vide, là, mais fait attacher les éléments. Mais même si on parle de la réunion de l'ensemble vide, il y a une mjmoua, toujours il y a des mjmoua. D'accord ? Une mjmoua, elle a fait l'ensemble vide. Dans chaque ensemble, elle a fait l'ensemble vide. D'accord ? Qaïda okhra, A union B, c'est égal à B union A. Bimahna, la réunion, il est commutatif. A union B, il y a B, il y a derrière notre tertib. راه تيبقى عندنا تتبقى عندنا ميم لي ميم زيليمون في هاد لونسومبل وهاد لونسومبل. ا اونيون بي راه هي بي اونيون. داكوغ، دو ميم الا كان عندي ا اونيون بي اونيون واحد لونسومبل اخرى سي، وهنا عندنا البارونتيز، يمكن لي هاد لي بارونتيز نحولهم نديرهم هنايا في بي و سي، يعني ندير هاك ا اونيون بي اونيون سي. داكوغ، ولكن يكون عندنا نفس الرمز اونيون اونيون بحال قبيل هنا انترسيكسيون انترسيكسيون، يمكن لي هاد الاقواس نجيبهم هنايا يعني في هاد البلاصه. داكوغ، يعني نغير المكان ديال الاقواس ما كاينش مشكل، ولكن خصو يكون عندنا نفس الرمز اما لانترسيكسيون ولا غير لا اونيون. داكوغ، ثم عندنا قاعده اخرى حتى هي غادي نشوفها في هاد الكيسيون اللي هي ا اونيون بي كتساوي ا سي ايكيفالون دو دير كو بي انكلي دون ا. واضحه هنا، شوف A union B انا نقلبها باش يبقى عندنا هاد الفيغور هذا اللي كاين عندنا هنايا. A union B غادي ندير هنايا B ونخلي هنايا فوالا A union وندير هنايا A انكلي دون B غير باش يبقى عندي نفس الشكل. داكوغ، A union B، شوفوا لا خدينا رجعنا لهذا الشكل. A إلي تانكلو، A إلي تانكلو دون B، وإلا مشيت بحثت على A union B، A union B، ناخدو كاع لي زيليمون اللي كاين في A، وحتى اللي كاين في B. A union B سي إكزاكتومون لونسومبل B، لي زيليمون اللي كاين في A وكاينين في B راه هما لي زيليمون اللي كاينين في B. D'accord ? Il donne l'équivalence. Il est très clair. On a fait le diagramme de Venn. D'accord ? Qui a obtenu un appareil de mortal complémentaire ? On va dire qu'on a fait le mot surtout les exercices. On va dire d'abord. Alors, maintenant, tu as qu'on a dit. Nardo, voilà, je suis mouchki. Nardo, on a dit. Mais tu as qu'on a dit A inter
ابار عندنا واحد لونسومبل او ياك وعندنا فيها واحد لونسومبل ا قيادي و ابار تنهضر على الكومبليمونتير دو ا باغ اكزومبل دون او ابار غادي تكون هي هذه البلاصه راه هي ابار انا نجي نكتبها هنايا دونك لانترسيكسيون ديال ا و ابار لانترسيكسيون ديال هاد لونسومبل ا و ابار ما كاينش اليمون اللي كاين هنا في ا وكاين في هاد البارتي هادي دونك توجور ا انتر ا بار توجور ايغال لونسومبل فيد تكون شي اونسومبل لانترسيكسيون ديالها مع لو كومبليمونتير ديالها توجور لونسومبل فيد قاعده بي انتر بي بار سي لونسومبل فيد سي انتر سي بار سي لونسومبل فيد او انتر او بار سي لونسومبل فيد مي لا ريونيون ا اونيون ا بار يعني لي زيليمون اللي كاينين في ا وفي ا بار الا خدينا لي زيليمون اللي كاينين في ا يعني اللي كاين هنا وكاين في ا بار راه هما اللي تيش هما لي زيليمون ديال لونسومبل او ا اونيون ا بار سي لونسومبل او اللي هي تضم هاد لونسومبل ا داكوغ ا اونيون ا بار سي لونسومبل او داكوغ فوالا دابا جو باس ماتنو ا سيت اكزارسيس 4 دونك خصني نجاوب عليه غادي نشوفو كيفاش غادي نديرو ديمونستراسيون ديال هاد لي دو بروبريتي هادو سو سون دو بروبريتي تقدرو تخدمو بهم لي زيكزارسيس مي راه يقدرو يتحطو ليكم في لي دوفوار و ديرو ليهم ديمونستراسيون جو كومونس باغ ليكزارسيس ان بغيت نبين ان هادي ايكيفالون هادي باغمي لي تكنيك لي تنستعملو باش تنبين واحد ليكيفالونس هاد ليكيفالونس راه فيه دوبل امبليكاسيون في هادي امبليك هاد بروبوزيسيون في هاد بروبوزيسيون امبليك هادي دونك انا غادي نبدا بهاد بروبوزيسيون impliqué montrant que A inter B égale à A implique d'abord de l'implication de l'oula bien là ou bien bien l'implication là donc on dit d'abord on a tabara bhal chaque chi mu'tayat d'abord خصني نبين هادي donc شنو تنجي نكتب انا كنعتبر واحد ليليمو x appartient à On va regarder les implications. On va x appartient à B. Donc, x appartient à A. Il est simple de les données. Il est qu'un x appartient à A. Ça veut dire x appartient à M. Naoud A, B, H. A inter B. On va dire l'âge. Car A égale à A inter B. Tu as fait les données. On a dit qu'on a tabra pour le mot. X appartient à M. A, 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 B, H. Voilà. On va dire x appartient à A inter B. واحد ليليمون كينتمي لانترسيكسيون ديال سافي دو كو اكس ابارتيان ا اي اكس ابارتيان بي داكوغ انا فين باغي نوصل باغي نوصل ان اكس اعتبرت اكس كينتمي لا خصني نلقى اكس ابارتيان بي انا لقيتو هنايا لقيت ان اكس ابارتيان ا يو سي اكس ابارتيان بي انا نحتفظ غير بهاد البروبوزيسيون هادي لان هادو بجوج خصهم يكونوا جوست عندي اكس ابارتيان ا يو سي اكس ابارتيان بي ناخذ غير اكس ابارتيان بي هنا شنو بينت الوغ بينت ان اوكي كو سوا اكس ابارتيان اي الى او سي ابارتيان بي سافي دي ا بينت ان ا انكلو دون بي وبالتالي راني بينت هاد لابليكاسيون دو ا انتر بي ايغال ا سي امبليك كو ا انكلو دون بي جو باس ماتنو مونتري كو دوزيام امبليكاسيون ليا شنايا نمشي نبين ان هذا امبليك هذا A inclus dans B implique que A inter B égale à A. Très bien. Quand on a ça, on a des données, on a aussi une bien. Je vais bien. Je vais bien l'égalité de deux ensembles. Il y a des ensembles, il fait l'intersection de deux ensembles. Mais parmi les techniques, les syndicats, je vais bien mettre un ensemble égal à un ensemble et X égale à Y. Je vais bien un X inclus dans Y et Y inclus dans X. Il y a bien une double inclusion, on a bien un adore un petit. Déjà, on a A inter B déjà inclus dans A. Il y a bien l'intersection de deux ensembles dit mais inclus dans Wahda Fium. نقدر ندير انكلو دون ا نقدر ندير انكلو دون بي انا محتاج ا انا بغيت نبين هادي انكلو دون هادي دون هادي راه عندي قاعده انا هادي اون ا انتر بي اللي تانكلو دون ا شبقى خاصني نبين ان ا انكلو دون اي مونطرون كو
A, il est inclus dans A inter B. Quand A, il est inclus dans A inter B. إذا هنا في هذه الحالة شنو غادي ندير؟ Voilà. On suppose que x appartient à. On a x appartient à. Par définition, ou par de l'implication. On a tabert hadi. Donc, bhala hadi ana bhad don. Il a quand x appartient à. Ça implique quoi? Que x appartient à B. On goul à l'âge. Car A ra il est inclus dans B. D'accord? Et maintenant, Adna x appartient à B. Et déjà x, ça va dire qu'il appartient à A. Quand on goul x appartient à B ou x appartient à A, ça veut dire que x appartient à l'intersection de B ou A. Dire B inter A ou dire A inter B. L'intersection est commutative. D'où, je ne sais pas, je dis que l'élément qui fait A ou le qui fait A inter B. A inter B, ça veut dire que A inclus dans A inter B. Donc, déjà, nous avons dit que A est 2. Ou on a bien dit A inclus dans A inter B, c'est 3. Mais nous avons dit que A inter B, راني بينت ليغاليتي بينت هادي انكلي دون ا آه وبينت عاوتاني ان ا آه انكلي دون هادي آه. دونك دو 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 اي 3 اون ا كوا شو غنسنجو غنسنجو ان ا آه انتر بي الي تيغال ا ا آه. داكوغ دونك ا آه. دونك راني بينت هادي A inclus dans B, ça implique quoi? Que A inter B égale à A. Et donc, il y a une deuxième implication. D'abord, il y a une première implication. Deuxième implication. Donc, d'abord, il y a une équivalence. De 1 et 2, on conclut. Que quoi? Là, A inter B égale à A, c'est équivalent de dire que A inclut dans B, autant comme je vous à la question. Maintenant, je passe à la deuxième question. Voilà. Et là, je vais vous dire que je vais vous dire que de même façon. De même façon, on va dire 9 cette chili dernière. Donc, je vais vous dire que la vidéo part 7, je vais vous dire que vous avez fait un peu de mes chers élèves. Bien, 9 tarifs, 9 afkar, les dernières questions. Merci infiniment, chers élèves. Je vous donne rendez-vous à la prochaine fois. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.